Voilà, donc on va passer directement le deuxième chapitre, PowerShell. Donc on chauffe en général la gestion des les commandes, la gestion des les dossiers et les fichiers, plus quelques commandes dès la gestion de système. Donc la première des choses, dès la commande get command, il permet d'afficher toutes les commandes disponibles sur le système. Donc, quand les commandes les kaynin le système. Donc, on va faire git command. Donc, get les commandes les disponibles. Tu affiches un les kaynin. Donc, supposons briti le help. Elle est chez commande, par exemple, les donna. Briti traite de la commande, elle dit par exemple remove local user. Briti traite de وبغيتي الهلب ديالها كدير get help كدير لا كوموند اللي بغيتي الهلب ديالها. دونك فاش تيكزيكوتي كيعطيك ان بو ديد على لا كوموند اللي عطاتها. دونك ريموف لوكال يوزر تيقول لك خاصك دير معاه موان نيم ولا موان اس اي دي اتسيتيرا. دونك سي ان فيت لو هيلب ديال لا كوموند ريموف لوكال يوزر. دونك بو افيشي لو هيلب ديال اي كوموند كدير get help كدير لا كوموند à côté. Voilà, donc afficher l'aide sur l'utilisation d'une commande, on fait get help, quand on la commande, libérer le help dire. Donc afficher toutes les propriétés et méthodes d'une commande. Bon, maintenant la commande get service, je ne peux pas les services, les kinef le système. Donc il est donné get service. Qu'est-ce ensemble de services les kinef le système. Donc supposons que tu les caractéristiques de l'aide de service ADA par exemple. Donc un dire get service le service d'Anna. Donc qu'est-ce des informations allez. Donc le nom du service, statut de le wash running ou la stopped, yani wash khdam ou les tafi. وشكون شكون اللي مكلف به باغ اكزومبل هذا سي لو موديل ديال ويندوز ابديت ديال لا ميزا جو. بغيتي باغ اكزومبل لي زابليت ديال لي كوموند لي اوبسيون ديال لي كوموند اللي تقدر ديرهم مع جيت سيرفيس كدير لا كوموند سويفونت كدير بايب وكدير جيت ممبر. دونك هنا شنو كيعطيك كيعطيك لي بروبريتي ولا لي ميثود اللي تقدر تخدمهم بهاد لا كوموند جيت سيرفيس. Donc il a donné pipe get member. Il va vous afficher l'ensemble des propriétés et des méthodes l'itimshum avec la commande loula. Donc tu peux dire get service moins name, tu peux dire get service moins start, moins stop, moins refresh, moins wait for, etc. etc. Donc il est donné par exemple new local user get member. Je sais pas comment il atteint là. Donc il y en a qui veulent y atteindre le nom de l'utilisateur, on a atteint user 01, le mot de passe dielo. Toutes les méthodes equals. On a vu dans la leçon qu'on a vu password expires, password last set, password required. Donc, on a vu qu'on a dit, par exemple, moi, name, description, enable, full name, etc. etc. Donc, le get member qui attaque l'ensemble des propriétés et des paramètres des méthodes qui ont à la commande. Donc, vous pouvez afficher la liste des processus qui sont le système à l'instant T. Il se fait de taper la commande get process. Get process qui attaque l'ensemble des processus qui sont
à l'instant T. فهاد اللحظة هادي. باغ اكزومبل بونك روغاردي هنايا ما عنديش ويندوز ايدج ولا مايكروسوفت ايدج. الا لونسيتي هنايا، الا لونسيت هاد البروسيس هذا ديال النافيغاتور، دونك اوتوماتيكمون غادي يطلع ليا هنايا نعاود جيت بروسيس، خصو يطلع. شتا مايكروسوفت ايدج، دونك انا ندير موانيم باش يطلع ليا بوحدو. موانيم مايكروسوفت ايدج، روغاردي كيلي، ها هو طالع. الا طفيتو من هنايا بيان سور ما غاديش يبقى يطلع. دونك الى عاودت هنايا فوالا فوي اوبجيكت نوت فون، الى عاودت لونسيتو و طابيت لا كوموند اونكور اون فوا، يطلع ليا البروسيسوس اي لي لونسي الاي دي ديالو، شحال واخد ليك من السي بي اي، شحال واخد ليك من لا رام، انسي دو سويت. Donc afficher les informations sur les différents lecteurs du système. Donc il a besoin d'afficher les informations là les disques durs, les partitions, les index du système. Kendero get ps drive, get ps drive. Bon, c'est que t'as un ajout des les affichages, que t'as un affichage au niveau de, au niveau des lecteurs les index le disque dur, yani les partitions. وكتعطيك ان اوتر افيشاج اللي عنده علاقه مع لي كلي دو روجيستر. دونك حنا ما عندنا ما نديرو بكلي دو روجيستر، اللي تيهمنا هما لي بارتيسيون، هما اللي كتلقى فيهم هنايا فايل سيستم. شتو فايل سيستم؟ دونك قالك كاينه واحد البارتيسيون ا، كاينه واحد البارتيسيون سي فيها لاسباس يوست، فيها 16 جيجا وفيها الفري 6 جيجا. دونك حنا كنشوفو هادو اللي فيهم فايل سيستم. دونك هادي كندخلو لاب سي دو بوان اونتي سلاش بارتيسيون دي تا هي كاينه، فايل سيستم، وعندنا بارتيسيون او تا هي كاينه، وهادو كيما قلت لكم هادو سو سون دي كلي دو روجيستر صافي. دونك اللي كيهمنا في هاد بي اس درايف هما لي بارتيسيون اللي فيهم هنايا فايل سيستم. دونك لا كوموند جيت بي اس درايف il va vous afficher des informations sur les lecteurs ou les partitions, les kinif, le disque dur. Donc get service déjà je fais là. Donc la commande get service qui attaque les services présents sur la machine ainsi que leur état, yani واش هاد لي سيرفيس سون ديماري ou là stop. Donc la commande suivante get date. Get date شنو كتعطينا؟ كتعطينا la date. Donc get date, il va vous afficher la date de système. Donc Friday, April 7, etc. Bon, quand attaque la date et l'heure. Donc il a besoin de comme le format de l'affichage, qu'est-ce que c'est moins format. Ou quand attaque la structure le bruit. Supposons bruit un jour ou le jour, qu'est-ce que dire day day. Bruit le mois ou le temps, qu'est-ce que dire mm. وبغيتي العام والثالث كدير إيكغيك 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 إيكغيك. دونك غتعطيني النهار الشهر و العام. شتو النهار؟ دونك جو مقلوبين هنايا. دونك داي، دونك جو سيبا علاش مقلوبين هنا. داي مونت وير. دونك الا قلبنا باغ اكزومبل نديرو يير يير يير، نديرو داي داي، نديرو مات مات مات. دونك سي با علاش مقلوبين داي مع المات. دونك جو بونس كو عندي فورما هنايا ديال لافيشاج اون اونجلي، سي بور سا جو مقلوب. دونك 4
Il n'a pas donné le bon data. Donc l'essentiel, donc moins format. انت تتحكم في لافيشاج، الا بغيتي لانا هي الاولى كديرها بالاي، بغيتي لو جور كديرو بالدي، وبغيتي لو موا كديرو بان افيك لوبسيون بيان سور موا فورمات. بيان دونك ماتنو غادي نوصلو لا جيستيون ديال لي فيشي ولا لي ريبيرتوار. دونك بغينا نتيستي واحد الريبيرتوار واش كاين ولا ما كاينش، كما شفنا في البيتون كي بو مو رابولي لا فونكسيون اللي كتيستي ليكزيستونس ديال واحد الفيشي ولا الشومان في البيتون. دونك انا غنكري واحد لو دوسيي، نكري في وسط منه فيشي فايل بوينت تي اكس تي، نكتب فيها شي حاجه بونجور، وبغينا نتاكدوا من ان الشومه هذا يعني هاد لو سي دو بوين اونتي سلاش دوك كاين. دونك لا كوموند هي تيست باث، تيست باث، وكنعطيو الشومان ديال الفيشي ولا الريبيرتوار، وهادي كترجع لي ترو ولا فولس. فوالا دونك هنا غادي نتيستي هاد سي دو بوين اونتي سلاش دوك واش كاينه، دونك كيقول لي ترو يعني كاينه، الا درنا شي دوسي ما كاينش بيان سور غادي افيشي ليا فولس. الا بغينا نشوفو الفيشي تا هو واش كاين، دونك فايل بوينت تي اكس تي، دونك يقول لي ان لو فيشي كاين، اي جي ديجا كريي لو فيشي ها، دونك فايل بوينت تي اكس تي عندي في لو سيستم. دونك ليكيفالون ديالها في بايثون هي كنديرو اف اوس بوينت باث بوينت اكزيست، كنعطيو لو شومان، دونك سي ليكيفالون ديال هاد لا كوموند. انسويت بغينا نتيستيو لا كومونيكاسيون ما بين دو ماشين، سي ليكيفالون ديال لا كوموند بينغ في البينغ العاديه ديال الريزو. دونك لا كوموند هي تيست كونيكشن، كتعطي لادريس اي بي معاش بغيت تيستي لا كونيكسيون. دونك تيست كونيكشن باغ اكزومبل هذا سي لو سيرفور ديال تي ان اس ديال جوجل 8888، اي فو كونستاتي كو هنا كيدوز البينغ، تيقول لك لا سورس هو البي سي ديالي دونك سميتو زورين، والديستيناسيون هي لادريس اي بي، دونك اون اوتر ادريس اي بي ديال جوجل تاع دي ديال جوجل 8844. هنا ليطا الي فونكسيونيل، بينغ راه دايز مزيان. دونك تنقدروا نزيدو لوبسيون مو اكونت الا بغيتي تحكم في العدد ديال لي بينغ اللي بغيتيهم يداروا. بون سوبوزون قلت له غادي دير لي جوج ديال لي بينغ، دونك il va faire deux بينغ. دونك الا قلت له دير لي 7 ديال لي بينغ، il va faire 7 بينغ. الا ما درتيش ديك الكاونت باغ ديفو كيدير 4 ديال لي بينغ لي الي روتو. دونك افيشي لو كونتوني دان فيشي، دونك عندك واحد الفيشي وبغيتي تشوف لو كونتوني ديالو. بون بحال باغ اكزومبل هنايا كريينا واحد الدوسي، كريينا فيشي درنا فيها بونجور، نديرو فيها بونجور استانتيك بني ملل، وبغينا نافيشيو لو كونتوني ديال هاد لو فيشي. دونك لا كوموند لي غنديرو شنو هي، كنديرو لا كوموند جيت كونتنت، جيت كونتنت c2.slash anti slash doc anti slash file point txt. Donc get content كت afficher لك le contenu ديال le fichier. Donc بحال كنا كنديرو في البيتون كنديرو f.read، f.read باش ت afficher لك le contenu. Donc il a testé non voilà donc il va vous afficher le contenu de fichier. Bonjour Estantique Bnimla. كتقرا لك داكشي اللي كاين في وسط لو فيشي. دابا الا بغينا نكتبو، الا بغينا نكتبو كيما شفنا في البيتون كاين دو فاصون،
عقلتو عليهم، كاين لو مود دوبل في وكاين لو مود، لو مود الاخر شنو هو؟ المود ا. دونك المود دوبل في كي سوبريمي لو كونتوني القديم كي ترومبلاصا بالكونتوني الجديد، و لو مود ا كي ياجوتي على لا فان دو فيشي. دونك لا ميم شوز عندنا هنايا، عندنا سيت كونتنت بحال لا سي لو مود دوبل في في البايثون. هاد لو مود هذا هو دوبل في، وعندنا اد كونتنت، اد كونتنت هو لو مود، لو مود ا. دونك الاولى كتسوبريمي داكشي القديم وكيترومبلاصا بداكشي الجديد سيت كونتنت، والثانية كتاجوتي في لا فان دو فيشي. دونك نتيستيو، نتيستيو هاد سيت كونتنت. دونك سيت كونتنت هاد بات ماشي ضرورية، دونك غادي نعطيه لو شومان دو فيشي موان فاليو، كتعطي تيست تكست اللي بغيتيه اي تكتب في الفيشي. فوالا، ومن موراها باش نافيشيو get content c دو بوان doc file point txt. دونك باش نافيش، دونك شفتو لو كونتوني الجديد ديال الفيشي فيه هيلو وورلد. دونك نقدروا نفيريفيو بالانترفاس غرافيك. دونك vous voyez que le contenu il a été remplacé hein. دابا شنو عندي في الفيشي؟ عندي هيلو وورد. الا بغيت نزيد، نزيد شي حاجه في الفيشي كنديرو اد كونتنت، غنديرو لين نيميرو 2. ولكن هاد لين نيميرو 2 الا عقلتو في اف بوان رايت شنو كنا تنديرو؟ فاش كتزيد شي حاجه كتزاد في نفس السطر ياك. هنا عندي لو غوتور على لين كنا كنديرو اونتي سلاش ان. دونك بالنسبه لهنا كنديرو هاد بحال هاد لابوستروف، هادي هاد لابوستروف كنديروها بالت 7، الت 7 في الكلافي، وكنديرو ان. هذا هو الغوتور الالين في البايثون، الت 7 كتعطيك هاد لابوستروف هادي وكدير ان، هذا هو المعنى ديال الغوتور الالين. دونك شنو درنا دابا؟ قلت له غتمشي لهاد الفيشي هذا وغتنقص السطر وغتزيد هاد الكتابه هادي لي نيميرو 2، وغنقول له عاوتاني غتنقص السطر اخر الت 7 ان، وغتكتب لين نيميرو 3 اي انسي دو سويت. دونك الى تيستينا فوايي، دونك عندنا هلو وورد لين نيميرو 2 لين نيميرو 3. نقدروا نفيريفي او نيفو دو فيشيي، دونك نورمالمون انا ما درتش نبغيتو على لين. مف لافيشاج دارو، دونك get content بدلنا لافيشاج. بون كي لاحظتو اشاك فوا كان اكزيكوتي الكوموند كيتزادو عندي دي لين، شتو؟ دونك اشاك فوا جيكزيكوت كيتزاد عندي هاد لا لين نيميرو 2 ولا لين نيميرو 3، باسكو اشاك فوا كيزيد في لا فان دو فيشي. سي كلير. دونك الى عاودنا درنا سيت، الى عاودت هنايا درت سيت كونتنت سي دو بوان اونتي سلاش دوك اونتي سلاش فايل بوان تي اكس تي موان فاليو بونجور تو الموند. Donc vous allez remarquer que le contenu القديم sera écrasé et sera remplacé par le nouveau
contenu. Ensuite, donc afficher le répertoire de travail. Afficher le répertoire de travail, c'est l'équivalent des pwdev Linux. Ou l'équivalent de os.get cwd Python. Donc, on a qu'un get location. Get location. Donc, il a donné get location. Qu'est-ce que vous voulez que dans la partition C. Donc, on a get location ou on a pwd c'est la commande de Linux, c'est PowerShell. Donc, on a le répertoire de travail d'un. Donc, on a la partition C. Donc, pour afficher le répertoire de travail, il me can dire get location et il me can dire pwd. D'abord, il a besoin le répertoire de travail. Donc, il a changer le répertoire. Donc, l'équivalent de la commande cd. Donc, il a le répertoire de travail, il dire la commande set location. Donc, supposons que je veux faire set location. Ces deux points, le répertoire doc. Donc, cette location, ces deux points, anti-slash doc. Il est exécuté. Exécuté la commande. Je fais un prompt, je vous l'ai fait. Vous l'avez fait, ces deux points, anti-slash doc. On dire get location. Donc, ça atteint normalement ces deux points, anti-slash. Donc, dire par exemple le répertoire de travail d'aller ou le bureau, on dire un emplacement libre avec la commande set location. Donc, lister le contenu d'un dossier. Donc, on va afficher le contenu d'un dossier. C'est l'équivalent de la commande ls Linux ou la dir Windows. Donc, on dire get child. Item ou katate chemin. Donc il agit de get child item ou madrch ma chemin. Je n'aurai pas la commande. Il sera exécuté à la place à l'intérieur. Donc chauffe. Voilà. Donc galier fait ces deux points anti slash doc. Raquel indique fichier ou head smith au file.txt. Donc je vais créer un autre fichier. Je me t'accorde. Je mets par exemple log.txt. Donc il a out-exécuté la commande. Vous voyez, donc si vous voulez file.txt à la taille de là, faites les 20 octets. Vous pouvez attaquer MCA, au log.txt, bien sûr, me fait à Hajar, à faire 0. Briti, afficher le contenu de واحد chemin, va dire ces deux points par exemple. Point A, Ashnokin C. Va dire get child item, ces deux points. Ok, attaque le contenu de C. Brina, je vois Ashnokin C Windows, va dire C Windows. Get child item, C Windows, a le contenu de L. Adak chemin latin. Ensuite, donc afficher des informations sur un dossier ou bien sur un fichier, donc get item. Donc elle dit qu'elle attaque malomat, elle a chez fichier ou là, elle a chez dossier. Donc par exemple, il a donné get item, c'est deux points doc. Donc elle attaque des informations, elle a avec le dossier là, donc le nom d'elle, la taille d'elle ou la quinte ou akhir marra. La date de la dernière modification on a le DAD c'est un répertoire il a un fichier file.txt donc ça veut dire que c'est un fichier
Donc le nom, la taille, la date de la dernière modification et le type de fichier ou la répertoire. Donc la commande est get item. Donc maintenant, on va créer un dossier avec la commande, bien sûr. Donc on va créer un dossier avec une commande. Donc la commande est new item. Donc new item كتعطي الشومان ديالو الشومان فين بغيتي تكريي دونك الا درنا سي دو بوان سلاش دوك يعني غنكريو فهاد لو ريبرتوار هذا موان نيم السميه ديال لو ريبرتوار اللي بغينا نكريو موان ايتم تايب هنا كدير يا اما ديريكتوري الا درتي ديريكتوري هذا راه غادي يكون ريبرتوار هو اللي غيتكريا بغيتي تكريي فيشي كدير فايل Voilà. Donc, la création du fichier ou du répertoire, tel le bhal bhal. Voilà qui est le dati directory qui est créé le dossier, dati file qui est créé le fichier. Donc, on va créer un bjouj, on va créer un fichier ou dossier. Donc, new item moins path c2.doc moins name. On va créer un fichier par exemple id. .txt ou moins item type un arrondiro file donc create dossier smito rep1 ou create fichier smita id.txt donc j'exécute donc un chimoshkil fin item donc elle est déjà exécuté le dossier est déjà créé donc on crée le fichier voilà donc si on vérifie la création vous voyez c'est donc rep 1 créé ou le fichier id.txt créé on va tester la commande donc on dit get child item dlc2.doc Et je vais avoir le fichier, le répertoire qui est créé d'abord ou le fichier qui est créé d'abord. Donc, supposons que je vais supprimer un fichier ou bien un dossier. Donc, la commande est remove item. Bon, بالنسبة للفيشي كدير remove item ou كتعطي الشومان ديال الفيشي. بالنسبة للدوسي إلا كان خاوي كدير ريموف وكتعطي الدوسي إلا كان عامر كتزيد هاد لوبسيون ريكيرز إلا كان الدوسي عامر راه ما يتمسحش حتى تدير هاد ريكيرز هادي دونك نتيستيوها دونك سوبوزون لو دوسي هاد لو دوسي هادا غادي نحاول نسوبخيم هاد ريب ان غندير فيه شي حاجة نكريي في وسط منو شي حاجة دونك قلنا غنديرو remove item c2.anti/doc/rep1 donc il a exécuté la commande je t'ai attaqué un message qui dit que l'élément rep1 a des enfants et le paramètre recurse n'a pas été spécifié il dit que rep1 a fait quelque chose ou il n'a pas fait recurse قال لك الا بغيتي تسوبريمي هاد لو دوسي وداكشي اللي فوسط منه كليكي على وي سينو كليكي على نو دونك حنا باش نيفيتيو هاد القضيه هادي باش مابقاش يطلع ليا هاد الميساج ديما فاش نبغي نمسح دوسي كندير ريكيرس دونك اسو ستاد لا باش غندير كوم سا لو دوسي سورا سوبريمي بغيتي تمسح ان فيشي دونك لو فيشي ما عنديش فيه مشكل دونك كنمسحو ديريكتومون id.txt Et le fichier sera supprimé. Donc, je vais dire get child item. Et nous allons constater que le dossier rep1 m'cha ou le fichier id.txt m'cha. Bon, on va couper ou d'abord. Donc, l'opération de copier-coller. Donc, on va couper un dossier vers
ان اوتر امبلاسمون. بون سوبوزون باش نقدروا نديروا هاد لوبيراسيون هادي، دونك غادي نحاولوا نكريو في البيرو، نكريو في البيرو باغ اكزومبل شي دوسي سميه وورك. سوبوزون بغيت نهز شي فيشي من هنا ونكوبي في هاد وورك هاد، دونك لا كوموند اللي غنخدمو بها هي كوبي ايتم، كتعطي الشومان ديال لا سورس منين بغيتي تهز، وكتعطي لا ديستيناسيون فين بغيتي تحط. هادي كنديروها يا بور فيشي اي بور ريبيرتوار، ولكن في الريبيرتوار كنزيدو هاد موان ريكورس عاوتاني. دونك حنا غنتيستيهم بجوج. بالنسبة للفيشي بغيت نهز هاد الفايل هادي نحطها في هاد وورك، دونك غادي نكري واحد الدوسي هنايا ريب ان، نديرو في وسط منو تا هو شي حاجة. صافي، دونك بغينا نهزو هاد فايل ونحطوها في هاد الورك اللي كاينه في البيرو. دونك غادي نديرو لا كوموند كوبي ايتم من سي دو بوان دوك، دونك غادي نهز فايل بوان تي اكس تي وغنحطها في سي دو بوان يوزرز، دونك لوتيليزاتور باش مكونيكتي هو الساخي ديسكتوب، وفي ديسكتوب كرينا داك لو دوسي سميتو وورك، دونك بغينا نحطها في دوسي كي سابيل وورك. دونك شنو درنا هنايا، كوبينا فيشي، الى درنا ليكزيكيسيون دونك فوايي كو لا كوموند داز. باش نتاكدو غادي نمشي لورك وغنلقى لو فيشي ديالي تكريا، دونك ماشي تكريا مي تكوبا. دابا الى بغينا نكوبيو الدوسي بغينا نهزو هاد ريب ان هذا تا هو نكوبيو فهاد البلاصه هادي، دونك لا ميم كوموند سوف كو كنزيدو ديك ريكورس. ريكورس ديما فاش امتى كنديروها، كنديروها فاش تبغي تكوبي ولا كتبغي تسوبريمي شي حاجة عامرة، يعني دوسي فيه فوسط منو شي حاجة. دونك غادي نديرو لوبيراسيون ديال كوبي داك ريب ان، دونك لا سورس دابا عندك دوك وعندك بغينا نكوبيو سلاش ريب ان، بغينا نكوبيو في سي دو بوان اونتي سلاش يوزرز اونتي سلاش لوتيليزاتور اونتي سلاش ديسكتوب اونتي سلاش وورك، وقلنا بيسكو بغينا نكوبيو دوسي فوس دوسي كنديرو موان ريكورس et j'exécute. Voilà, donc la commande des, puis on vérifie où je vraiment ne coupe pas. Donc on fait le work, quand on a le dossier, il est là. Rep 1, il est copié. Donc pour renommer un dossier ou bien un fichier, كنديرو لا كوموند رينيم ايتم، رينيم ايتم. دونك سوبوزون بغينا نبدلو السميه ديال هاد لو دوسي دوك، بغينا نرجعوها شي حاجه، دونك خصنا تو دابور منبقاوش داخلين ليه، غيعطينا ايغا، وغنديرو لا كوموند رينيم ايتم، رينيم ايتم. دونك سي دو بوان سلاش دوك، غادي نرجعلو سي دو بوان سلاش دوسي، دونك نسميوه دوسي، نيكزيكيتيو، كاين شي ايغور، بون قالنا الي اون كور دوتيليزاسيون يعني باقي مفتوح. دونك فاش يعطيك هاديك اون كور دوتيليزاسيون يعني باقي شي فيشي مفتوح ولا شي حاجة في وسط منو مفتوحة. دونك نعاودو لا كوموند باك، واخا نديرو هاد وورك هادي، نبدلو السميه ديال هاد وورك هادي بويسكو هداك باقي مفتوح. دونك سي دو بوان اونتي سلاش يوزرز لوتيليزاتور
ديسكتوب وورك غادي نرجعو يوزرز ليتيزاتور ديسكتوب نديرو تيب اسمو تيب فوالا دونك لا كوموند داز اون فيريفيو فريمون ان السميه ديالو تبدلات فوايي كو لو نون ديالو ا شونجي ولا سميتو تي بي دونك هادي هاد لا كوموند هادي تقدر تغنومي بها فيشي تقدر تغنومي بها دوسي دونك هنا في السطر الاول لو نيم دونك هنا خصنا ها لو نون الاولاني كان سميتو سي دو بوان اونتي سلاش دوك ولا سميتو سي دو بوان اونتي سلاش دوسي بغيتي تغنومي فيشي كتعطي الشوما ديال الفيشي هنايا وكتعطي لو نوفو نون هنايا بور ديبلاسي شنو المعنى ديالها هي كوبي دونك كاين فرق ما بين كوبي وكوبي دونك كوبي لوريجينال كيبقى في بلاصتو وكتدوبليكا في لا ديستيناسيون باغ كونتر كوبي دونك كتهز هذاك لوريجينال هو اللي كديبلاسيه لا ديستيناسيون يعني لوريجينال ما كيبقاش بون سوبوزون بغينا نكوبيو دابا دونك بغينا نكوبيو باغ اكزومبل لو فيشيي لوغ بوينت تي اكس تي بغينا نديو للديسكتوب يعني هاد لو دوسي هذا هاد لو فيشي هذا لوغ بغينا نديو لهنايا يعني ما غاديش يبقى في هاد البلاصه دونك il va être déplacé لهنايا دونك لا كوموند دونك اسبيرون ما يعطيناش عاوتاني اون كور دوتيليزاسيون دونك قلنا كنديرو موف ايتم سي دو بوان دوك لوغ بوان تي اكس تي بغينا نديو ليوزرز ليتيليزاتور كونيكتي ديسكتوب تي بي دونك لوغ بغينا نديو لتي بي فوالا شو نفيريفيو لوغ فو فوايي كو مبقاتش عندك في دوك مبقاتش هنا فين غادي تلقاها نورمالمون غتمشي للبيرو تدخل لتي بي وغتلقاها ديبلاصات هنا Voilà, bon, qu'est-ce qu'il y a qui fait la partie de gestion, donc concernant le TP. Bon, concernant le TP, donc tu as besoin de créer un dossier TP, la partition C. Il faut maintenant créer deux autres dossiers TP1 ou TP2. Et il faut créer un fichier nommé log.txt. Afficher le répertoire de travail, changer le répertoire de travail vers TP. Lister le contenu du TP avec la commande PowerShell, écrire le texte suivant dans le fichier log. Donc, bien sûr, la commande, on exploite les trois lignes. La commande, donc, on dira imset content ou la add content. Afficher le contenu, donc, on dira la commande get content. Ajouter les lignes suivantes dans le fichier, bien sûr, on dira add content. Afficher le contenu du fichier log à nouveau. Je ne t'accorde un add les lignes de Z ou la fin du fichier. Afficher les informations sur le fichier log, bien sûr, avec la commande getItem. Copier le fichier log vers le répertoire TP1. On vérifie un net coupé. Déplacer le fichier log vers le répertoire TP2. On vérifie. Copier le répertoire TP et son contenu vers le bureau. Renommer le répertoire TP par work. Supprimer le répertoire TP existant sur la partition C. Afficher les dates au format année, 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 mois, mois, jour, jour. Tester la connexion avec l'adresse IP de bouclage. Donc, on va afficher les processus actifs et afficher les services de système. Donc, c'est ce qui est fait de la partie d'aujourd'hui. Est-ce que vous avez des questions?